أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ Have you not seen how your Lord dealt with the people of the elephant? ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ آیا ندیدی که پروردگارت با صاحبان فیل چه کرد؟ ألم يجعل كيدهم في تضليل؟ Has he not turned their plan into nullity? ألم يجعل كيدهم في تضليل؟ آیا نیرنگ آهارا تباه باطل نگردانید؟ وأرسل عليهم طيرا أبابيل. And he sent upon them flying birds in flocks. وأرسل عليهم طيرا أبابيل. وبر آها پرنده های کوچک را گروه گروه فرستاد. ترميهم بحجارة من سجيل. Throwing upon them stones of baked clay. ترميهم بحجارة من سجيل. كبر آها سنگریزه های از گل انداختن. فجعلهم كعصف مأكول. And thus he turned them into an eaten up chaff. فجعلهم كعصف مأكول. بس الله آهارا مانند که جویده شده ساخت.